سائين فرمائي ٿو ته حضرت سلطان الواعظين جي ڪرامت ٻڌايو، سڀ چئو سبحان الله، زور سان چئو سبحان الله. هاڻي پري جي ڳالهه ڪونه ٿو ڪيان، پوئين هفتي جي ٿو ڳالهه ڪيان. نالو به ٻڌايانو ٿو، هي سڀ ويٺا آهن توهان سڃاڻيندا هوندؤ، فقير آ ان جو نالو آ فقير محمد سليم، ذات جو آ راهمو، رهندو آ ٿرپارڪر ۾، نوڪري ڪندو آ ڪراچيء ۾، ويچاري کي اٺ نياڻيون هن، اٺ. پٽ جو اولاد ڪونهي. مفتي صاحب کي حياتيء ۾ عرض ڪيئين قبلا! تعويذ توهان لکندا آهيو، پٽ جو ڏيندو رب آ، پر وسيلو الله جي ولين جو. تعويذ توهان ڏيندا آهيو پٽ جو، مون کي ڏيو. پاڻ حياتيء مبارڪ ۾ تعويذ ڏنئونس، پر الله جي مرضي، ويچاري کي نياڻي ٿي. وري ٻي نياڻي ٿي، وري ٽين نياڻي ٿي. هيڏانهن نهار. تان ته 2018 ۾ حضرت مفتي صاحب پردو فرمائي ويا، جهان ڇڏي ويا. فقير محمد سليم پريشان ٿي ويو. چي ادا مفتي صاحب هيا، انهن جي دعا جو آسرو هو. پاڻ تعويذ به ڏيندا ها. مان کي پڪ هئي ته الله اميد منهنجي پوري فرمائيندو. پر مفتي صاحب وصال فرمايو، هاڻي منهنجو ڇا ٿيندو؟ هن سال ان جي گهر واريء کي اميد هئي سڀ چئو سبحان الله. گهر واري اميد سان ٿي. اسان جو شاگرد آ توهان ان کي سڃاڻيندا به هوندؤ مولانا امام بخش سڪندري صاحب توهان وٽ تقريرون به ڪندو آ ان کي حضرت مفتي صاحب خواب ۾ آيا چئو سبحان الله اڃا زور سان سبحان الله. مفتي صاحب خواب ۾ آيا اچي ڪري پاڻ فرمايون مولوي امام بخش! سليم فقير کي چئو پريشان نه ٿي اسان جي دعا رب قبول فرمائي آ توکي پٽ ڄمندو سبحان الله زور سان توکي پٽ ڄمندو پريشان نه ٿي. هيء پوئين جيڪا جمعي جي رات آ محمد سليم فقير کي الله تبارڪ و تعالي پٽ عطا فرمايو آ دعا مفتي عبدالرحيم سلطان الواعظين جي آ. ابا سهڻا ڪرامتون زندگيء ۾ ته ٿينديون هن. پر الله جي ولي جي ڪرامت جهان ڇڏڻ کان پوء به جاري آ. اهو منهنجي مرشد روضي واري جو فيض آ جيڪو قيامت تائين جاري ۽ ساري رهندو. اٿي بيهو ته صلوة و سلام.